خوش ہو۔ تہاݙا دوست، تہاݙا ڈاکٹر عباس حاضر خدمت۔ اینجھے ویلے میں تہاݙے واسطے آندا ہوناں سئیں رفعت عباس دا ناول نیلیاں سلھاں پچھوں۔ اڄ میں پیش کریساں 15ویں دری۔ ہک خواب جتنی جاہ۔ بھانویں کوئی ویرا ہووے، ہک خواب جتنی جاہ ہمیشہ ہوندی ہے۔ بھانویں کوئی وی شہر ہووے، ہک خواب جتنی ڳلی ہمیشہ وسدی رہ ویندی ہے۔ انہاں ساریاں ودھاریاں وچوں اوں ہک رات اپݨے پیو کوں خواب وچ ݙٹھا۔ ایں درگھی سریر وچوں دھمی اوں سوچا جو خواب ݙیکھݨ ذاتی کم ہے یا کہیں وسوں نال سانجھا آہر۔ کیا خواب خود اپݨیاں اکھیں سیتی یا کہیں جاہ تے ویلے دیاں اکھیں نال ݙٹھا ویندے؟ اوں ݙو سرہاݨے دی ݙیکھ لیاں، اپݨے تئیں ٻانہہ لائی، اکھیں نوٹیاں تاں ڄاپیا جو رتوکا خواب کہیں ٻیڑی وانگوں اوندی ہوند نال ٻدھیا ہوئے۔ اوں ولدیاں اکھیں کھول ݙتیاں، ݙو چار واری سر کوں سڄے کھٻے مونڈھے تے بھنوایا۔ اٹھی کے چاہ بݨائی تے ݙو لوݨے بسکٹاں دی نرہاݨ کیتی۔ کوئی ویلا گزریا، او اپݨے راتیں خواب ݙٹھے دی واند وچوں نکھتا تے خوابیں دے ہک کھلے دڳ تے ٹر پیا۔ اوکوں لڳیا جو خواب کہیں وی عام ڄݨے دی تند ہوندن، جنہاں نال او اپݨے سویں ݙوجھے ڄݨیاں تئیں پندھ کریندے۔ ایہو خواب منڈھ قدیموں او ݙاند گاݙی ہے، جیڑھی ہک ڄݨے توں ٻئے تے ہک ڳوٹھ توں ݙوجھے تئیں بھڄدی رہ ڳئی ہے۔ اتھاؤں اوکوں دھیان پیا جو لوک انہاں دے چنگچی اڳوں ݙو ترے ٻئے وی چنگچی پئے ویندن۔ دھیان پیا جو لوک انہاں خوابیں سیتی ہک ݙوجھے تئیں اپݨی سک پڄیندن تے اپݨے ڄم، پریت، ملاپ، جیوݨ تے مرݨ دا سنیہا گھلیندن۔ لوک خوابیں وچوں ترٹدیاں شئیں کوں ڳنڈھیندے، بھردیاں وستوں کوں بھریندے تے نویں بݨت کریندے آئے ہن۔ لوک خوابیں دے لکاویں سنیہے وچوں شئیں کوں سنبھلیندے تے دھمی ہک ݙوجھے کوں ݙیکھ کے مسکدے رہ ڳئے۔ اوکوں لڳا جو لوک خواب ݙیہدے رہ ڳئے، ہک نہ ہک ݙینہہ اے ساریاں رمزاں کھل ویسن۔ ایہو کارݨ ہے جو رمز ماریاں ریاستاں لوکیں دے خواب ہتھڑیکے کرݨ دا دروہ کریندے ہن۔ او اپݨے سبھے کارندیاں تے اداریاں سیتی چاہندیاں ہن جو پہلے تاں لوک خواب ہی نہ ݙیکھن، جو ݙیکھن وی سہی تاں اوندی فال سرکاری فال نامے وچوں کڈھن۔ جو اچ توں نارنگی دے خواب ہمیشہ اوں تئیں پڄدے تے ملتانوں اوندے خواب نارنگی تئیں اپڑدے رہ ڳئن۔ ڄاݨدا ہا جو انہاں خوابیں دے سر تے انہاں ہک ݙوجھے دے شہر تئیں اݨ ڳݨت پندھ کیتے۔ او اے وی ڄاݨدا ہا جو کہیں کلیڈوسکوپ وانگوں انہاں خواباں وچ پریت اتے ملاپ دیاں نت نویاں جڑتاں جڑدیاں رہ ویندن۔ اوکوں پتہ ہا جو ایں تماشا دٻلی وچ سماج تے سیاست کوں پلٹاوݨ دیاں نیاریاں وݨتاں وڳدیاں رہ ڳیاں ہن۔ ایہے خواب ہن جنہاں وچ لوکیں ہک ݙوجھے دیاں اکھیں، ہوٹھیں، ہتھیں تے پیریں کوں پہلی واری ݙٹھا تے خوابیں توں ٻاہر ہک ݙوجھے دیاں اکھیں، ہوٹھیں، ہتھیں تے پیریں کوں سنڄاݨ کے کھل پئے۔ انہاں ہک ݙوجھے کوں ݙسیا، لوکیں کوں خوابیں وچ کڈھیا ہے، مٹی، چونے، مکئی یا ٻاجھرے دا نئیں، خواب دا بݨیا ہوئے۔ ایں وہیند وچوں اوکوں ݙس پئی جو لوکیں دا خواب ݙیکھݨ ضروری ہے۔ تے انہیں خوابیں وچ کتھائیں وی وتی نہیں آوݨی چاہیدی۔ ایں جیوݨ دا پہلا پہلا پکھ ایہو ہے جو لوکیں کوں انہاں دے خوابیں وچوں تکڑا کیتا ڳئے۔ اوکوں دھیان وچوں خوشی تھئی جو لوک بھانویں جو او نہیں ڄاݨدے، ہک ݙوجھے دے خوابیں وچ رلیے ہوئے۔ اوکوں لڳیا جو ٻہوں سارے لوک اپݨے خواب راہوں اوکھے ویلھے توں لنگھ ویندن۔ تے اوندی آبائی وستی ہئی تے ایں گھڑی اوندے گھر وچ اڄوکے تے کلہوکے سکے موجود ہن۔ انہاں وچ بھانویں او لوک وی گݙ ہن جیڑھے کہیں گزریل پیڑھی وچوں سنڄاݨے نہ پئے ویندے ہن۔ ایں ویلے اوندے ویڑھے دی او ٹاہلی جیڑھی 10، 12 سال سک ڳئی ہئی، ٻہوں ساوی تے دھاکی پئی لڳدی ہئی۔ او کئی ݙیہاڑاں پہلے وستی آیا تے ہݨ شام کوں ونڄݨ کیتے گھروں ٹر پیا ہا۔ گھر ٻاہروں چوک توں ہک ننڈھڑی سڑکی وݙی سڑک دو پئی ویندی ہئی۔ ایں چوک وچ ٻہوں سارے ڄݨے نظردے ہن، پر اوکوں ݙس نہ پئی جو او کون ہن تے کیڑھے کیڑھے کمیں وچ رجھل ہن۔ ایں چوک توں کجھ اڳوں ٻوہڑ دے پنج ست درخت ہن، جتھاں ہک نئی دی کرسی تے شیشے والی میز لڳیل ہئی۔ ایں ویلے نئی دے شیشے اندر مینہہ پیا وسدا ہا تے ٻاہروں ہک ٻڈھڑا ڄݨا ہک ٻال دی ٻوݙی پیا بݨویندا ہا۔ اڳوں مٹھائی، کریانے تے ترکاری دیاں چھڄل ہٹیاں ماریاں پیاں ہن۔ ہک ڄݨا جیڑھا بھوئیں تے کوڑی وچھا کے کجھ پھل رکھی ٻیٹھا ہا، ودھدے مینہہ وچ اپݨی مݙی لکڑ دیاں پیٹیاں وچ کنڄݨ پئے ڳیا۔ اڳوں ٻئیاں وی ہٹیاں ہن، جیڑھیاں ڄاپے کئی مد توں نہ کھلیاں ہن۔ اتھاں ٻہوں سارے ترے سیٹاں والے موٹر سائیکل، رکشے، جنہاں کوں چنگچی اکھیجے، کھڑے ہن۔ او ہک چنگچی وچ تے اوکوں لڳیا جو ادھ وچ اوندا پیو، جیکوں مویاں 25 سال تھی ڳئے ہن، تے ݙوجھے پاسوں اوندا نکا بھرا ٻیٹھا ہے۔ ایں ویلے ٻال اکٹھے کھوہ دھیان پئے پوندے ہن تے لڳدا ہا جو اے ݙینہہ دا پہلا یا وت تریجھا پہر ہے۔ اسمان تے ٻہوں گھاٹے بدل ہن تے ہݨ مینہ وسݨ پئے ڳیا ہا۔ ایں گھڑی اوندی خوشی نال ݙٹیج ڳئی ہئی جو اتھوں پیو کوں ݙٹھا ہا۔ اوندا پیو ہک نسواری چادر ولھیٹ کے سامݨے سڑک پیا ݙیہدا ہا۔ انہاں دے چنگچی اڳوں ݙو ترے ٻئے وی چنگچی پئے ویندے ہن۔ ہک دم بارش تکھی تھی ڳئی تے وت ݙیہدے ݙیہدے ݙبھاروں سڑک اتے پاݨی دی ہک چھل چڑھ آئی۔ اوں بھالیا جو سڑک تے پاݨی پیا واہندے، پر ہالی تئیں تار کول نظر پئی آندی ہے۔ سڑک دے ݙوہیں پاسے دید بھوائی، ہر پاسے پاݨی ہی پاݨی ہا۔ وت سڑک تے پاݨی تکھا تے ݙونگھا تھی ڳیا تے تار کول ݙسݨوں رہ ڳئی۔ اوندا پیو شانت تھی کے سڑک دے پاݨی کوں پیا ݙیہدا ہا۔ اچݨ چیت پاݨی دی واہندی ہوئی واہندی ٻئی تکھی تھی ڳئی تے چنگچی ݙیݙاہوں پلٹی آ ڳیا۔ اوندا پیو تسلے نال لوڑ کوں پیا ݙیہدا ہا۔ چنگچی دے تے بھوئیں توں پٹیجݨ پئے ڳئے۔ اوں بارش وچ چنگچی توں لہہ کے اوکوں جھلݨ تے سدھا رکھݨ دی تر بھری۔ ݙوجھے پاسوں اوندے نکے بھرا وی رکشے توں نکل کے اوکوں آپ توں جھلݨ تے چھکݨ دا آہر کیتا۔ پر پاݨی تکھا تے ݙونگھا تھیندا ویندا ہا۔ اوندا پیو تھرام نال پاݨی دی واہند کوں پیا ݙیہدا ہا۔ سامݨے وݙی سڑک پوری طرح پاݨی نال ٻݙ ڳئی ہئی۔ ایں ویلے اڳوں ویندے چنگچی نظر نہ پئے آندے ہن تے بھانویں پچھوں آندے چنگچیاں کوں وی او نہ پئے ݙسدے ہوون۔ او گزریل رات دے خواب دی واہند وچ ہئی۔ اوکوں ول ول موٹر سائیکل رکشے وچ ٻیٹھے اپݨے پیو دا دھیان پوندا ہا، جیڑھا ایں ساری ݙکھاری وچ شانت ہئی، تے ݙوجھے پاسے اوکوں اپݨے نکے بھرا نال رل کے پیو والے رکشے کوں بچاوݨ دی گھابر پئی نظردی ہئی۔ اوکوں ول ول اپݨے پیو دا مکھ پیا ݙسدا ہا، جیڑھا اوندی ماء دی پریت وچ دریا چنانہہ توں لݙ کے 5-7 میل دے پندھ اتے ملتان اندر وس ڳیا ہا۔ او ملتان وچ ڄمیا پلیا، پر ہر موسم پیو دی وستی نال ڳنڈھیا رہ ویندا ہا۔ اوندا پیو اپݨی چنڳی گزران وچوں بھوئیں دا ہک نکا جیہاں ٹوٹا تے امروداں دے باغ دی ہک چنڈ، جیڑھی نویں نروئی تھیندی رہ ویندی ہئی، اوندے ناویں چھوڑ ڳیا ہا۔ تے اڄ دی وستی وچ اوندے بھرا ہر فصل پچھوں اوندا بخرا شہر بھجوا ݙیندے ہن۔ اوں ولدا وچار کیتا جو اے اوندا اپݨا انہاں اݨ ڳݨت لوکیں دا خواب ہے، جیڑھے کہیں پراݨی ٻوݙ وچ آ ڳئے ہن، جنہاں دے گھر، ڳوٹھ، وستیاں تے شہر چھل وچ ٻݙ ڳئے ہن، جنہاں دے ٻال، تریمتیں، پکھی پہارو، وݨ داݨے تے کوٹھے رل ڳئے ہن، جنہاں دیاں سڑکاں پلاں تے پاندھیاں نال ݙٹیاں لاریاں لڑھ ڳیاں ہن، جنہاں دے گورستاناں وچ وݙکیاں دیاں گوراں پاݨی نال وہہ ڳیاں ہن۔ او خواب وچ اپݨے 25 سال پہلے موئے ہوئے پیو کوں ہک موٹر سائیکل رکشے وچ گھن کے پیا ویندا۔ کیا او چھڑا اپݨے پیو کوں ٻݙدے گورستان وچوں گھن کے پیا ویندا، یا اوندے خواب وچ پوری وستی دے گورستانوں نکتے ماء پیو کٹھے ہن؟ اے خواب کیندا ہا؟ اوندا اپݨا، اوندی وسوں دا، یا گھابرے ہوئے تمام لوکیں دا؟ جی دوستو، اے ہئی سئیں رفعت عباس دے ناول نیلیاں سلھاں پچھوں دی 15ویں دری، جیڑھی میں اڄ تہاݙے نال سانجھی کیتی ہے۔ اڳلی دری گھن کے ول حاضر تھیساں۔ اوں ویلے تئیں اپݨے عباس کوں اجازت ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔